ماجد؟ ہاں۔ تو حال کن مچی برکت گاریں۔ وارث، ہاں۔ ایشی ٹیم با ہا، بیکارن جاگہ ہمشیں، یہ تو ٹیم بیا رسینی۔ اے، ایشیں، نام گے جاگے رو بیا۔ ہاں، گوشی۔ سلام علیکم۔ وعلیکم السلام، چی حال ہے؟ ٹائٹ ہے، واشے، برابر ہے، خیریت ہے، طبیعت واشے۔ برکت شہر بھی تو آت کے وارث تی واسطہ زہیر کا۔ او ہاں؟ او مرچی منا نے، پا شما اچھی آئیڈیا ہے گو نا۔ شما سیر بے۔ مہربانی کن، برکت جان، مہربانی کن۔ تو تو ہمارا کدی شہر نے آئیڈیا داتا۔ تو ماجد بیلی تی آئیڈیا گوشی، برکت بگوشی تی آئیڈیا۔ اے نہ بیلی۔ برکت، تو ماجدا بیل، تو تی آئیڈیا بارے بدے۔ گڑا گوش دارے۔ ما یک دزی کارباری سوچتا۔ چہ زر ہم باز ما، و کاری ہم آسانے۔ قربان بات ہے، گوتی بیکاریں آئیڈیا یا۔ وارے دزی نی آئیڈیا ہے۔ یہ مارا مصیبتی آ دور داں۔ نہیں لیکن ما امروز گواتی بریں۔ یکی مارا بگی ما رسوائے بیں۔ یہ اڑے بے سود، یہ مزنیں دزی ہے، نہ، نہ دزی ہے۔ پدا ایشی مئے سرا ہوں کس شک نہ کن، شیشہ والا سر شک کناں۔ شمارا ہچ کار نے، راہ من چاراں، نایا من بائے کناں۔ شما بس منی ہمراہ بے۔ ہو، گڑا سک شر ہے، مارا مفتا زر رسی۔ برکت، ای چون مارا دزیا ہچ رول نے، وسرا تو پکا ہی مارا زر نہ دے۔ بلے، شمے کسانیں رولے، من رواں پلا و یکی راہا چاراں و ناہاں چاراں، راہا ساپ کناں، شما بیائے ناں روپے بروئے۔ او برکت، تو روئے راہا چارے، پشتا ماندے رئے۔ ای مردم مارا بگندے، ای لٹا مارا جنا۔ او برکت، تو سکیں ٹگی ئے۔ ماجے، ای مرد رو راہا چاری، راہا ساپ کن۔ من تو روی نا چست کنے، پدا کائیں برکت دست دے، برکت بہائے کن۔ راہ کہ ساپ باں، مارا کئے لٹ جاں۔ یہ تو کم بس سادہ ہی، خالی من تو روی نا چست کنے، راہ سجے چاری، اللہ مردم کس نے، من تو روی چست کنے۔ شر رہے، گڑا برن نے۔ روچ پہ زر نگیرے۔ خدا مکا شما گرگ بیتے، ما شمارا در کنا۔ یا برنے عبداللہ پلا جاڑو جننے، پدا رے جاسم پلا جاڑو جننے۔ گڑا برابر ہے۔ ہو نا۔ گڑا زر پکا مارا دے گو۔ نائی 1000 کلدار ہے۔ او، 1000 کلدار؟ او۔ گڑا برابری بچا تئی ہما گپا رے۔ او، گندے نا۔ پاپا بزی۔ او، گندے رہے نے نا۔ آپ لاپ دے۔ او، گندے۔ او غلام حسین، ترا کدیں باتاور تو سوبی نے میں قرضہ گلائش ہے؟ ترا شاباش ہے۔ او لالا، ہمیشہ من اڈ کنگانے کمو بچتا لالا، صدیقے بدے گو لالا۔ من ترا سوبی صدیقے نہ دا غلام حسین۔ پورا حبیب بینک منی کسگے۔ چکر رے بیا صدیقے بدے، چکر رے بیا صدیقے بدے۔ چی مزاکی؟ شری سر قرضہ اڈ کا۔ مروگا۔ تو گما مکن، سر صدیقے بدے، سر صدیقے بدے۔ مش مرو گوشاں باتاورا میں شیشہ ہیں کہ ریسٹورنٹ چی اشا مکنے سوچتے یلوے دیتے۔ انسان بنے بل شما گپ گوش ندارے۔ یا کیوں ہمیشہ اشیا مارا کہا چہ چٹ کتا۔ ارے یہ 1000 تو مادگ بستا۔ ات زمستان ہے۔ تو روپے روے کہا۔ اے؟ تو چم دو دو کتگا منی سرا؟ ما اسپوس چنگا نہ، ما چڈک چنگا۔ شر مراد، شما درکائے پھلا بندے گو۔ زی اڑے سجے پس گوستگا سجے اسپوس تے میں چٹ کتا۔ درکائے پھلا بندے گو۔ شر تو برو، زار مگر ما پھلا بنداں گو۔ پھلا نہ بنداں۔ نہ گوشے چوشے چڈک میں چنگا آیا، پورا سورا میں چنگا آیا نے۔ شما بوشتے ہم مارا پھلا چارا کایاں۔ اللہ بچا۔ دیر مخا شر۔ کلی کایاں۔ سٹی بجا اڑا۔ او، او، او۔ وارث؟ ہاں۔ گڑا پکا برکت راست نا، یعنی 1000 کلداریں؟ او پو، نا، ہنی مشا اچو مارکیٹے نا۔ ہاں۔ سورا چے ہما دیم۔ شر بی شما حال دا، ما واسرا گوشتا رو کنٹانی کار سوچ کنا۔ کنٹانی ڈیزل کشا۔ ہاں، سٹی آواز نہ کو۔ شی نا، آئی دست سرین کے برے۔ نہیں۔ بیا نا۔ یہ شگزی دپ کیا پاک کتا؟ ما بند کو شتاں۔ کیا پاک کتا؟ کلام آیا۔ نشارے، شما من نا برتگاں۔ ہو، شما نا برتگاں۔ حساب کنا، یک، دو، سے، چار، پنچ، شش، ہپت، ہشت، نو، 10، 11۔ من نا 15 بیتگاں۔ شما نا برتگاں۔ کلام آیا۔ مراد، ما اے ٹیم ءَ در اتکاں، مراد ہمدا کاچنگا آیا۔ مراد، او مراد، مراد کجا انگرے تو؟ ہاں، پیداکاں، پیداکاں۔ ارے بیا۔ ہاں، چیے بارے تو شور کتا؟ چیے تو شور کتا؟ ارے ما چتو شور مکناں؟ دز بی یا دزا در گیت۔ ما آ ٹیم ءَ شتاں تو بلائتے۔ من نا 15 بیتگاں، 11 دانگا ایراں۔ اچاری نا کجا بشتاں؟ زمین نا آسمان ءَ۔ یا اے عبداللہ، تو منا پیرا سری دوز کنے؟ ما ایچو وقت رواں کاں یار، اچتی ناگار بیت تو مرچی نا دوز کنے گا ہے؟ نزاناں اڑو کجا بیتا، ای ٹیم ما شتاں پلے، تو غلام بیتگے۔ عبداللہ، من گوشے تے ایرونی برات بی، بلکہ دوزی کو تو رو بیا کانی نائے ریٹ باز ہیں۔ تو وسرا من سرا کوکار آئے، نشائی سرا ہچ بھروسہ مکاں، بلکہ ہمائی بولتگاں۔ بلکہ شیا کلاں بگی، من درائے گٹی شما صدیگی لوٹے۔ بلکہ وہ ہمشی برتگاں۔ غلام، او غلام سے، بیا انگو۔ چی لالا؟ شور کتا چی لالا؟ چی؟ چی لالا؟ او اش لالا، ما گشانے۔ اینا تو کجا برتگاں؟ اینا؟ نہ، نہ۔ یہ؟ اینا لالا من کجا برتگاں؟ اور کیا برتگاں؟ من چیزا نا، من دزی لالا تو دزی لگگا۔ لالا، ما نا، نہ دزتگاں لالا تو وسرا من سرا شک کنگا ہے۔ منا نائے زیرگ بی، من ترا حال دیاں۔ من بارگا مراد ہمدا بیتا۔ منا زر ضرورت بی، من ترا گوشاں، منا تو وت زر دیگا۔ سوبی من ترا گوشت، من صدیگی دا۔ نزاناں اور نا کیا بورتا۔ ما عذاب ہیں، مارا کنٹگا کو، شما ایر دے کائے میں نایا روپے روے۔ غلام گوشی مرادا بورتگا، مراد گوشی غلاما بورتگا۔ ما نزاناں کیا بورتگا۔ مارا شما کشتی کو، نیکی زمانگ نے کائے ہمدا کائے چنے، او دزی ہم کنے۔ ہاں عبداللہ، چیئے سجی پال شما دو پال لا کتا، حیر ہے؟ ہاں کا حیر؟ منی دا 15 دانا نا بیتگا، مردمی بیتگا، من لفظ داتگا، یہ کتگا۔ سوبی ہم داتا، من زورا کتگا، نائن جند گار۔ ہاں، تی نا بزاں انی گرما گار بیتگا، ہاں؟ تو قربانیا بدے، ہمدا ٹپ، یہ پدا کائنتے۔ ما زانے نشا مشا والا آیاں۔ ای شیشہ والا آیاں، پلہ جی ما کایاں تی پلہ ڈک کناں، نا زیراں تو رواں۔ رات گوشی رحمت، باندا تو قربانی بدے نا، دوزاں تو گرے، یہ حساب ترا تباہ کناں دوز۔ شر مراد، اور باندا ماشما ہمدا نندنے، پانی کی بہنے گرما۔ واجہ گپاں چا من چیا نندا، تو بنند پل تئی گیں۔ تو کہ نہ نندے، گڑا دوز توے۔ پیرا سری نی منا دوز کن، شر من ننداں۔ اور شر، باندا نندنے گرما۔ شر۔ پیسے دیگہ تو زیر۔ یا تو زیر۔ اے؟ چار نا بیتگ برکات۔ اشاں اپنی بزیر ہے، پر دگہ لتے دیر ہے، بیا پر رندا حساب شما برابر کنا۔ چاری اڑی کنگے۔ عادی نہ کنگا۔ نا، 1000 کلدار چار۔ بابا، ما وام داتگا۔ وام داتگا، آیا گرا پد کار شمار دیاں نے۔ دنگا مانی بات شما مودا۔ نا، ہو جا منا نی کارا، منا رستے۔ چی بی، شکر نہ بی۔ تو مزے نا یار۔ برکا، ما نا کاری مر زر بدے۔ پورا زر بدے۔ زر پورا شمار دیاں نے ما۔ تو راہ چا شو نہیں راہ۔ راہ چو صاف صاف۔ کس نیستا؟ کس نہیں۔ برکا۔ برو جلدی برو۔ برو بیا۔ یہ تو زر۔ دان، دان، بیا۔ دیانے وارث تو۔ تو برکا یوں نہیں نا۔ قسم ما جاری لگا، ما موری پر من سر نورنڈی۔ جلدی۔ شاہیں دوستا۔ کدی کہ نہ، ما بلوچ بیتے ہاں۔ بیا ہاں شر رہے۔ یا تو لونجا لونجا رہے کہ کئے؟ بس، شغز بند کتے بیتے۔ وارث، کمو بو بٹ تباہ کن، بٹی وریں رائیں نا ڈاکٹر بیں۔ چیشے؟ مرگ بٹ تباہ کن، تو بٹاں بیل، بے رویں۔ اے ہرچی گندی سکین دیم کپی۔ بیا رویں کہ کہتے۔ بٹاں گوشت کم با۔ بٹاں۔ نہ، اے گونا روگے دھنت کے بیا نا۔ علت کا۔ بیا۔ بجل بچ کا، بجل۔ تو کجا رہے شما؟ کجا ہے؟ کجا؟ کلا بگی تو، تو زا تو۔ لالا تو منا کش لالا۔ لمپش کتا۔ لالا تو منا کش لالا۔ بجل ہو۔ لالا تو منا کش لالا، دوست کجا ہے لالا؟ ہاں، بزاں دوست شما نہ، یہ کرے۔ عبداللہ بیا، دوست گپتگا بیا۔ یہ رنا، یہ رنا۔ دوست بزاں شما ہے، ہاں؟ صبر، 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 صبر۔ لالا، کجام دوست؟ کجام لالا دوست؟ کجام دوست؟ لالا، کجام دوست؟ لالا، کجام دوست؟ لالا، کجام دوست؟ لالا، لالا، کجام دوست؟ لالا، لالا، کجام دوست؟ لالا، دوست، ہاں، منا کو۔ لالا، دوست، کجام؟ لالا، دوست، کجام؟ لالا، لالا، دوست، کجام؟ او، شمارا کلام کی آو میڑتگا، شما نایا زیر بیائے نا۔ اے شمارا کلام جلدی کنے۔ جلدی بیائے گے۔ آو، 1 منٹ لگ کر دو، جلدی کنے بیائے۔ بیائے، بیائے، بلے۔ جلدی، جلدی، جلدی۔ شما چیا میڑتگے بلے؟ یہ منی برات جنگے چیا میڑتگے؟ ارے دوست، شما دوست، برات جنگے۔ ارے دوست، تی کار کو شتا، شما وسرا میڑتگے۔ آ نا زورتا شتا۔ اے روکا، اے روکا، بگرتے، بگرتے۔ السلام علیکم گلیں چاروکاں، ہر کجا وش سلامت بات، وشیں جمبر مدام شمے سرا ساچان بات۔ اور مئے سنگتے عبداللہ فراد، ایشی ہم چینلے ہستیں، ماشاءاللہ وش کار کناں، شریں شریں ویڈیو بنائینگاں، شان چینل بچارے اور سبسکرائب، لائک، شیئر الم بکنے تاکہ شانی حوصلہ افزائی بی اور شما واسطہ بہترین شریں ویڈیو بنائیناں۔ او اے سنگت چینل نام ہے مناف مراد۔ اوشی چینل پورے وزٹ بکنے، چینل سبسکرائب لازم بکنے، تو شر شر کمنٹ بھی دے تاکہ یہ دیما جنزان بکنا، او شما دلبڈی دے، ما دیما جنزان کنے۔ آ گپ درو وارث وپایا ماجد آدما جتاں۔ ما فلم بارہ کم گپ جنے۔ یہ ما فلم توکا بقول مردمان کا یہ مذاقی، چو دزی مکنے، دزی شر کارنے، چو تو لاٹوا ماجدا و وارثا۔ شر لٹ و لمپاش، لاٹ، پیش، درست ہے و۔ چو مکنے او ماجد جانے او وپائے چینل سبسکرائب بکنے و لائک بکنے، فالو بکنے۔ و عبداللہ فراد، شی یک نوکیں چینلے، شیاں شما مطلب دلبڈی بدیے و دیما ببرے۔ انشاءاللہ ما شما ہمراہ ہیں، شما وے حوصلہ افزائی بڑھائیں، ما دگہ شرتریں ویڈیو مارا پیش داریں۔ انچو مارا بچارے، شیئر، لائک، کمنٹ بکنے، شما کہ مارا چارے دلبڈی دے، ما شرتریں ایپیسوڈ شما واسطہ بنائیں۔ منتواریں شما مہرانی۔ سلامت۔